حي على الفلاح. رجال وہ لوگ مخوئی دو ادوگم لبا میوئی سنگنی لا تلہیہم انہیں غافل نہیں کرتی مخوئی بو کاؤتھو کھن بتاو دے تجارتن تجارت لئی بیون بنا ولا بیعن اور نہ خرید و فروخت پور لئی بیون با امسنگ بزنس توبہ سنا مخوئی بو کاؤخل با غافل توبہ تو دے عن ذکر اللہ اللہ کی یاد سے عن ذکر اللہ اللہ کی یاد اللہ بو ننگشنگ بدگی مخوئی بو کاؤتھو کھن دے و اقام الصلاة اور نماز قائم کرنے سے نماز پو قائم تو بدگی مخوئی بو تھنگ دے لئی بیون بنا تجارت نا و ایتاء الزکاة اور زکاة ادا کرنے سے زکاة ادا تو بدسو لئی بیون بنا تجارت نا مخوئی بو تھنگ بتاو دے یخافون وہ ڈرتے ہیں مخوئی نا کی یوم اس دن سے ادوگم بنمید ادوبو کی مخوئی نا تتقلب فیہ الٹ جائیں گے اس میں مدودہ اوندن چت کی گنی القلوب تھموئی سنگ والابصار اور آنکھیں میت سنگ تفسیر کھنگنا بہونا سے رجال لا تلہیہم تجارت ولا بیعان ادوگم میوئی سنگ ہائر باسی مومن سنگ ہدایت فنگ لبا میوئی سنگ مانگ دا ہدایت کی وفم لاکھ رہے شرقیہ غربیہ زیتون گی تیل دگی تھاو دگی غالبا نور گی مثال پیخ رہے ہدایت فنگ میوئی سنگی ادوگم مخاطہ رکھ بدنی ہائر سے ادوگم میوئی سنگ مخوئی بو تجارت نا اما سنگ لئی بیون بنا اللہ گی یاد تگی غافل ہوئی تیسے نہیں ہائر با حسیدہ مثال حدیث سے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین کی متانگ دلائے مدودی کریگم با پوت لئی بیون بگی تورمبا سیدہ پوت اما اولے یون بگی دمکتا ہیک یولی اون ممتما سیدہ اذان کی آواز آذان کی ہے کھنجل تابو متم دا تھرمی مفہم دا بخاچا تھرم دے مسجد تا جت کھیسی نہیں با پوت لئی بیون بنا اللہ کی ذکر اللہ بو یاد تا ودگی اللہ کی تھوقت ایک آوان نبا غافل تا ودبا میوی سنگنی مکوی سنگ دو ادو مائنا امام قرطبی نواقی آمد صحابی ری مدو دی کنا گمبا ادو گمبا بندہ آمگی متانگ دا مدو دی سنی مہاک اسنا یوت انگانگ با ہائی بدی مینا لالا لاؤ مہی ساگت حل لگا نونتھنگ نا تھاگنی گی تاورے تھابا ہو رہے تھاری تھاری متم سیدہ اذان لاورک لے ہیک اذان لاورک متم سیدہ سگل یونا تھنگل ربا یوت کی نونتھنگ دو ہن ہائی تھرم دا بدا سم مننگوم دلنگ تھرم میں ادوگا نماز کی میں کی دچت کھیسی نہیں ہرے با اسی گم با میوی سنگ دا کھوب اللہ نا چلہن بھی بوئی اللہ کی میں کی دون سن با اما سنگ دنیا داری نا اللہ بو کاؤتھوک ہن با وہی دا بکانگ بو سنگ اسی گی مننگ دا اللہ نا کھوب چلہن بھی بوئی آمین نماز اما سنگ زکاة کی متانگ دا ذکر کی متانگ دا مخوئی بو دنیا گیا دوگی تھبک سنگ دو نا کاؤتھوک پتاو وہی ہن دے ہدایت فنگ لبا میوی سنگی مثال نے پیری بس ادو بو ہائر با افبا عمل سنگ سی توی ہائنا مخوئی کرینا چوتھوک پوپنگ تھوک منتے یخافون یومن ادو گمبا نمید ادو گی متانگ دا مخوئی کیری تتقلب فیہ القلوب والابصار مت اما سنگ تھموئی سنگ ادو الٹ اوئی کی دوری با اون تون انتھوک انجین ہوئی کی دوری با ہائی بدی اکی بگی شکتم ہوئی ربا نمید تو ادو گی متانگ دا مخوئی کی اکوئی افبا عمل تو رہے نا مخوئی چاو جدری کی با مسو یاو رہے اللہ نے یابینی را نترگا یابی روئی را اکوئی نے توری بسی وتیک چارا بچاد ری با ہائی بگی اکی بسو لے رمے